تيذوكلا السيد دوك تيذوكلا الوطن سكوار نوقفو كانت ديون لقديش سوازاليس عندها غيسفوك لنتا سامضلان وطن سكوار كذا سامضلان ني معذار ستوكلنتا ديون واس 16 دي دو جنبال 2017 ذا سنوار موذوك ذو حلفو غف ثملتان تيزميا السهو سكوار الكونسير ذوين النظام والقديشة إلا ذوك خامني المزيان ذوك غف 9 صباح القديشة قد نسوج ذاك ساقيا زكسن جالسن غوريا تي بيان دي تسرن ثغرين عظيم كل تيكلت سالفرح ضم قراني نسوج ذايني قلنا ساقينيا اما لي زيكسبوزيسيون دي بارتيسيبين يذنا بروتيكسيون سيفيل لا بوليس السونتر دو فورماسيون بروفيسيونيل اني ذا انسان فيمينا سونتر دو فورماسيون بروفيسيونيل فيمينا قفو عندها انسان اللي نقدي شي يغتسوج لونتربريز كيا في ام اس ديو سنه غورنا كنا داويه اللي يعني معذور دونك يكون لاسوسياسيون سي داك لاسوسياسيون اسم لاسوسياسيون سي لاسوسياسيون لي ديابيتيك قبو راس نشكر تصاطاس نكون يسوينا كن نسم لي غير لي سيتويان اكويث لي زوتوريتي يسوينا معذور ادي سنلاحق ثاكونيت ادي شتكيا هذا شو يغولي في نكسا اش دي بروبليم دي سميلي لي غادي كل تيكلت نكون الساكينيا نصوض الحمد لله وسند 5 دي بي ابيسيون غورنا غاما دي شلاضن ثم قرا شلاضن يترزين تزمالت اقفو ذي غرم دونك نفرحة تصمي درزان غورنا عند يعني شي غير فرحنا تصتيكل تاكينيا عندها يدران لي ميدسان اتص نتبع يديراني ثيغريا دونك نكون الساكين زمرت نيا لاكتيفيتي داكنا اللي ريوسيا سمنهم سويكي ديال زانك اكويث ذي معذر يقلان ذي لاسوسياسيون داكنا كل لي ديابيتيك يقلان ذي لاسوسياسيون دي ديابيتيك يعطيكم الصحه تصاص اجل في الاول دونك المند اس اغرغلن لكن سكوار دي تسن اسن 14 شهر نوفمبر اكو داس اغرغلن لي زون ديكابي دي تسن البرومي ديسمبر ميل سكواس دونك نكوني لاسوسياسيون لي ديابيتيك قواك لاسوسياسيون لي زون ديكابي سيد المسفهم نخدم اون جورني ان اورغانيزي دايره ساكير في الجاله لي زومبيتاسيون الهلاك نسكر و ميم طون نسدوكلد شويه لي زاكسيدون خاطر لي زاكسيدون دان تاويت لي زومبيتاسيون كينا روك جوم اضارن دونك كان اذا يكتوها لهم مدن سي ان هانديكابي دونك نكوماسي لا جورني كيت سيون طبيب الهلاك سبيسياليست الهلاك نسكر دونك دو سبيسياليست ناضنين نوروشيريجيان على خاطر اون بونسي الهلاك كي نسكر اني ذا يونك تحضر مانيس يغلي ديك لي كومبليكاسيون لون دي كومبليكاسيون اكتيلين رموضين نسكر سي لو بي ديابيتيك يكتحزن اطس يموضن الهلاك كي نسكر دونك نرند شويه في لي زاكسيدون يقدرون كبردن امكن يحضر يوني مانيس وميم طون داغن امكن يحضر يوني مانيس قال لك كي نسكر باشو ويتوضرا هذا يغال سي ان هانديكابي يعطيكم الصحه دوك لي وينا سيدي قدشنا كاع من نوعي وني مذنن ينحفن بموضان ساكن ناس نفوس نتلات في دوك لا سيد تيني ديفانن دوك سكواسنا 2013 خاصة كاع دروسايا ماشا اسميسيف كان يزوران بغا ذاكي ذوك قبو تعاونن وتلحقن الزغاري معذاري وكن الحلفن ذاك نسعى نزال لك ثمتيا خاصة معذور ماشا غلا غيصفى ماذا قلتي دوك الوطن سكوار تيم ديفان كذوك سكواسنا 2003 يسوي غينس دا منوغ مكيال الطناقين سكوار دي مرينيس هو مكالا غيديرن سياس بخير ولا ذنوثني غيود يتعاونن موضان اماس دوايات اماس وين النظام اهل نوسا ماركانتي سوا زاليس خدمنا سيهار ديس كاناين القديشات نت دوك لي وينا دينا دوك مراح نوخامني المزيان دوك قبو سينا كين يبدا ووان تزوارا داخل تزقا لسراكين صور ماس حكيم عندها غيدينا ذا شو إلا دوك واهين تغزين وسا سلمت فكانا سوالين فكين يساغ ماس سلوين طغيوان تنوقفو مولود صالحين عندها غيدي مسلاي غاف لي حالاني مع دار ذوقورن يتماكارن ثمناط نوقفونا صومثا
دوامك إلا قذف نعاونن يواكن هذي زميرن التنبيويلن واحد نسن ويناد ذاك إلا قفوس ذاك فوس يواكن نقفون ديالي غادي دو غير الزاف. تعانت المشاكل مقران. J'ai vu un peu un slogan qui dit l'handicap n'est pas contagieux, mais c'est l'ignorance. Ouais, effectivement, c'est l'ignorance. Et le travail que vous êtes en train de faire, justement, c'est de sensibiliser. Il a qu'à se vivre. Il a qu'à être salut. Qui valide, parce que c'est un point d'interrogation. Est-ce que réellement la validité, c'est d'avoir un handicap physique? Et l'invalidité, l'handicap, c'est aussi où nous sommes où nous où nous où nous c'est ça aussi l'handicap. Et le travail que vous êtes en train de faire, et tous les gens qui sont autour un peu de ces associations, surtout l'handicapé, dans les personnes en situation d'handicap, parce que c'est Guinée, il faut que tout et chacun de nous, tous les citoyens, doivent être autour de ces associations qui sont en train de faire un très grand travail. Et c'est pour ça, tant que nous avons des associations, parce qu'Akvo, c'est le passion du mouvement associatif à Ademir, même au niveau de la wilaya de Bchaya, dans la Kabylie, mais aussi dans toute l'Algérie, parce que nous avons des associations capables de relever les grands défis. إمسلايد ذاغن وسلوين طغيوان تنيغرون مس حميدوش مجيد سلد يوغال ووال غارو سلوين تيذوكلا نمس سفيان أزرو بلا ما نتو إمسلايد ونمازود نسلوين طغيوان مس بوشريط غافي زرفاني مع دار سلد فكان والي مس فركان نسلوين ريفا بلاصتان دا ذاغن إلا نغالن لما ندو سكوتيان ذوي دي سحبي فيران غاف السقوة سعدان دا سارو غاف وميكي تضاروني باخي خناقي ذيك بردان.
Okazul Flawen, mademoiselle Bounesh Bayan, vice-présidente de l'association Sydney Madar Noukvo. من ملل السجين يوكين نسيليبريون la journée internationale de la personne en situation de handicap نغا أمعذر سومثا سجين نبارتاجيون la journée qui نغ l'événement qui avec plusieurs associations على شكرا سواتاس إديوسان مع les associations قبون les associations إجلان غير العليا وزلاجين ثزمال تشلاضن السينغ عن تلمير سواتاس اللي بريزيدون دابيسيان إديوسان يويدك ديارانا وكتير نفرح سواتاس مسيو مولود صالحي لو ميغ دو لا بيسين داكين نوقفو اكو لي بيا بيسين اما تما قيطرزين اقفو اغيل عليا شلاضا تزملت في الميرتنسن مليح الساكيا اون جورني نخدم تمار كوانتي طريريش عندنا نخدم اكسبوزيسيون اما ليكسبوزيسيون لاسوسياسيون سيد نغ لي زيكسبوزيسيون نيضا اسوسياسيون لي ديابيتيك داكين نوقفو يغدي شوركن لا جورني الساكي داغن اما اكسبوزيسيون نيتوال كولتور داك بون يخدم في السيدا اما لي زيكسبوزيسيون اونتربريز ريفا بلاست دونك عندنا نخدم une conférence débat au sein de pas mal de docteurs يقدر يحضرون في les amputations يقدر يحضرون في الديابيتيك اللي كيتساوين عندنا ايلين دي amputations et la protection civile داغن يدير انتغري لا جندرمري تلمير تنسنوك ايميلان داكيا نكوني من سعيون يسوي دا شوث سيكو معذار ديالي من تان اما يوض ديالي دي لهلا ديالي دي ثلويت ان شاء الله هذه ديبلاسي ايمانيس ماشي الماء يعاونيت العبد النظام ان شاء الله هاتيلي اون اكسيسيبيليتي اك ديال ولايه نفكايس تلميرت نكون ويا غوري تي في ديال زنغورنا تلميرت دونك الزول في الاول دونك دي تزوار سنين les deux associations, l'association SID et l'association des diabétiques d'Aqbon, تنمرتم قرنت غا في الأعراض غير عرضا دونك نكون l'association AAI نغينو منسمى l'association أمزداي أذسان إن المذن نتسداويث نفقايث الساكيان نساد وكان أن الدنفك أينو من زمر ذي القديشة كي عندها كات لي زاسوسياسيون سي لا جورني دو سونسيبيليزاسيون اي دو بريفونسيون اسنين ثنمرتم قرانت بور لينيسياتيف واشو خاطر نكون اخلاق دون اون سوسيتي اني ذا شالنا طاس لي طابو اني ذا الحوايج يقلق نسين قلنا غذريا ذا الحياه دونك ولاش الحياه الحوايج يقعنا لا سونتي لا بريفونسيون دونك ماشي تيكلت من زوث ادنوسا نخدم القديش اكد لاسوسياسيون سيد دونك لاسوسياسيون سيد نخدم ديجا ديدس سي اون غروند اسوسياسيون جو تيان féliciter toute leur activité au sein de la société civile et surtout في معذار إجلان la société donc الواجب فلان en premier lieu autant qu'élite autant que représentant de la société de le faire accueillir غرام نظمانا كنا قارنيا كان دونك سوايا اوني نغثن مرثن وني يكون وين دوسان وكار ذاك سرما ماشي تشكل ثانكاروث اردي للقدي الشماكيه جو تي ان لونسي ان ابل بارابور لو فليون كي انستورينغ لا سوسيتي نغ ديرنييرمون بور لا سور لا بالين بلو لو جوني دونفون دونك جو تي a déclaré une chose إذا غير عينوش يتسمى كوث كاريكاتوريست سي ان امي ا موا إذا جلي sur Facebook يسعى انا من داكلاس كي اكس اتوديون sur لا بسيكولوجي إذا يخدم ان تيمونياج بارابور شغل دونك par curiosité c'est quelqu'un qui est presque âgé de 30 ans يبغى يسعى لا كوريوزيتي بارابور شغلني يروح هذا يخدم شغل كي لا بالون بلو لو جونيور دونك اثن اكطوالمون سويفي par la psychiatrie donc c'est quelque chose de grave ماشي حاجه لي زادوليسون يزمر توشيت لو فلو اكتو هذه توشي لو فلو هكا ميم لي زادولت دونك سمحتي il faut faire attention شغل كينيا جو تي ابلي لي زوتوريتي يكتفن لي ريزو سوسيو بلوكين شغل كيا اما شغل كيا اما شغلك اكلان نوصيف بور نوتر سوسيتي سوايا كونينا ثنمرتنون ارتيكل تنظن ان شاء الله سلو ديال دو سالا ياندا
إدي بدا ومجاي ولد إدريس عندها غيدي يمسلاي غف وطن سكوار مكي ديتيليا هو ميك راه تنقابل سينا كين يمسلايد ومجاي اللي ظن حمار غف ونقرا ونوصول غار ويداك يضمن سكوار سلد أول غار مسا ملوي زينات مسلايد غف وطن الكونسير مس حدادي ظاهر ذاك نساس عندها إذا غدي فكان شحال دقيقة يضارون ذيك بردان وشحال ويدي توالن ذي معذر غف الصبان ونشتاقيا et guider notre cher citoyen et citoyenne pour éviter les accidents. Ce phénomène, bien ces accidents, c'est une remarque d'un jour à l'autre, d'un mois à l'autre et d'une année à l'autre s'augmente. Toujours les accidents ayant كثرت. كوس عوايات نياك شهر عوايات نياك كثرت كان دو بليز اون بليس لو شيفر est augmenté. Donc si vous permettez, on va faire une petite comparaison entre l'année 2016 et 2017. L'année 2016, au niveau d'Arbour, le périmètre urbain. Alors, ça, en 2016, on a enregistré 43 accidents. غاثاكيرا نسارا يفوكس يوان طبيب نفسيت ماس إفيس عبد الحق يفضل دي حلفان لي معذار ويزمرنا لان غد قبلن في مديا غاثاكيرا فغنك غار زات نحفصان غندا يتخدم الناس يهار أم يرنو غاريم غاف لي حالاني باقيقا ذو ميكارا نحذر ديك السن إمي صحا نومذان ثكلان المحذرة حرشت شويه ركاز يتمتع Je tue un... La colonne vertébrale elle est sécurisée, d'accord. Donc, je me retrouve à l'ambulance. سكين دبروا الكارني سكين دبروا الكارني فوق ندوان سكين دبروا الكارني فوق هيا مزيان الماتريال كيش واش راه نخدم كثيره الى الماتريال اكس كوبين الى الماتريال اكس كارتين الى الماتريال اكرفي تكور
لابور ما الا تكون شي تكون داك انت زعما في مسألة دقيقة هذا انا مشيت لدي ذاك سكوبي هذا دير هكاك هكاك داير سي بون انت تقول هكا غير راه نخدم من كوني نسعى ان كوب بيطال هذا هي